لا إله إلا الله محمد رسول الله علي ولي الله وصي رسول الله وخليفته بلا فاس. لا إله إلا الله محمد رسول الله علي ولي الله وصي رسول الله وخليفته بلا فاس. لا إله إلا الله محمد رسول الله علي ولي الله وصي رسول الله وخليفته بلا فاس. لا إله إلا الله محمد رسول الله علي ولي الله وصي رسول الله وخليفته بلا فاس. لا إله إلا الله محمد رسول الله علي ولي الله وصي رسول الله وخليفته بلا